اینو نا سرحال ءِ ننا کہ واقعی نن مصروف رہینگنہ، بے کچ کہ ارے مصروف رہینگنہ، یا کہ ارے نن ایہن اسہ ایلو کن وخت کشنگ کننگ کپنہ، یا کہ ارے وخت کشپنہ نن اسہ ایلو کن۔ اینو نا زند ءِ ہرن، جدید آ زند ءِ ہرن، جدید آ کہ ارے دور ءِ ہرنک، زند امر جدید ءِ، زند دن جدید ءِ، زند تو ہمو زند ءِ، ولے زند ٹی کہ ارے جدت بسونے، زند ٹی کہ ارے پوسکنو پوسکنو بے کچ گڑاتے نن ہرنک اریرک اینو پگہ کہ دنیا بھاز کہ ارے تیز مسنے، نن پانہ ننا زند ہم کہ ارے اسہ جدید مسنے، جدید ءُ کہ ارے زند اس ٹی کہ ارے نن گام خلنگ اٹن، نن کہ ارے جدید ءُ زند اس ٹی کہ ارے وخت ءِ تینا تیر کننگ اٹنک۔ جدت انتے کہ science T, technology T, I T T کہ ارے بے کچ کہ ارے ترقی مسنے، پورا دنیا کہ ارے ترقی کرینے، ہندن کہ ارے نن ہم کس آن پد افنک، یقیناً کہ ارے ترقیک مسنو۔ مصروفیات آک تو اریرک، داٹی ہچو شک اس افک۔ نن پارہ کبینیکو، ہر پارہ کہ ارے گڑا کہ ارے کبین ءِ، اوڑکن کہ ارے لازمی ءُ گپ اسے، کبیننگ آ گڑا کن کبینو کبینو کاریم ہم کروئی تمکک، یعنی کہ وخت کہ ارے زیادہ نن تینا کہ ارے کشنہ کہ نن کاریم، دا کاریم آن اے کاریم، اے کاریم آن اے کاریم، تاکہ کہ ارے نن تینا زند ئنا کہ ارے ضرورت آکو، ہراکہ حلال آ ننا رزق ءِ، نن حلال ءُ کہ ارے رزق کٹنک، نن ہراکہ محنت ءِ، مزدوری ءِ یا دفتر اس ٹی کاریم کینہ، جاگہ سے کاریم کینہ، نن کوشش کینہ کہ زیادہ کہ ارے وخت ءِ تینک، تو یقیناً کہ ارے دا مصروفیات آک دا کہ ارے کبینی نا دور ٹی اور جدید دور ٹی اور جدید کہ ارے ہراکہ زند ٹی نن گام خلینہ، یقیناً کہ ارے او زند ہم کہ ارے بھاز کہ ارے جدید مسنے کہ اینو آن مست نن ہرن کہ زند ٹی کہ ارے آسانیک بے کچ نن پانہ نظر بسرہ اور اریر ہم، ہراکہ اینو نا زند ءِ، اینو نا زند ٹی نن پانہ کہ اسہ بے کچ کہ ارے آسانیک ہم اریرک، ولے حقیقت ٹی ہُرس کہ آسانیک ہمے اسرہ زند ٹی ننا کہ زند داخس کہ ارے فریشانی الویکہ، داخس کہ ارے ننے شار آتا کہ ارے پارہ ہننگ نا ضرورت تمتویکہ، داخس کہ ارے ننا خواہش آک الویرہ کننگ نا۔ کبینی چائے اخس مروسس، کنے سما ءِ کہ ای کہ ارے تینا جند ئنا کہ ارے پاوال ٹی دیہات ٹی کہ ارے ساداکو سو ئسے نا ضرورت ئسک، ہموکان تینا ساداتان تڑیوہ، ہچو پریشانی ئس الویکہ۔ سی ئنا ہچو پریشانی ئس الویکہ، تینا جند ئنا کہ ارے دو ئنا سیک اسرہ، اور ہندن کہ ارے خو ئکن ہچو پریشانی ئس الویکہ، خاسن اسکہ، خرود اسکہ، شیلانچ اسکہ، ہچو پریشانی ئس الویکہ، رہینگا ارغ نا ہیت و گپ، تینا جند ئنا خولم اسکہ، ہچو پریشانی ئس الویکہ، برنج نا ہیت مرے تو تینا جند ئنا فصل آک اسرہ، سبزی مرے تو تینا جند ئنا سبزیک اسرہ، میوہ مرے تو تینا جند ئنا کہ ارے باغ اسرہ یا زمیندار اس یا بزغر اس مرے، اوتون دا گڑاک اسرہ۔ اینو پگہ نن کہ ارے شار تا پارہ رمب کرین، بسن، گو کرین کہ زند ءِ تینا کہ ارے ترقی ایتن۔ حقیقت کہ ارے ہرا ترقی کہ نن بسننک او ترقی کہ ارے ننے مصروفیات آتا کہ ارے گواچی کرینے، بے کچ کہ ارے نن مصروف مسننک۔ اسہ ایلو کہ نن وخت کشنگ کننگ کپنہ، نن کہ ارے تینا سیال آتکن، تینا کہ ارے ہمسایہ غاتکن یا تینا ارا والاتکن ہم کہ ارے نن وخت کشنگ کننگ کپنہ، نن بے کچ کہ ارے تینے مصروف تخاننک۔ اگہ جاگہ سے ننے وخت اس ملکک، او وخت ہم کہ ارے نن بھاز مصروف مرینہ۔ او مصروفیات آک انت مریرہ کہ ننا دو زو اس کہ ارے جیب آ کائکک، موبائل ءِ کشنہ، تولنہ کہ ارے موبائل نا مونا، موبائل نا دنیا ٹی کہ ارے نن ہرسہ کینہ، سما اف ہراکان ہراڑے رسینگنہ، ساعت آک سما اف ہراکان ہراتسکان کارہ، ساعت آک ہم رسینگرہ۔ ہمو ساعت آتے ٹی اللہ چاہک کہ نن تینا سیال آتے وخت تننگ کینہ، تینا سنگت آتے نن وخت تننگ کینہ، ہچو فائدہ اس افک۔ حقیقت ہندادے کہ مہربانو کاریم بھاز بھلن مریکک، ہرا کہ ارے ننا سوچ آن ہم کہ ارے پیشن مریک کہ نن ہمو چنکا کاریم ءِ داسہ کہ ارے کین، ہمو وڑ مرے، ہمو وڑ مننگ کننگ کپکک۔ تو وخت ءِ تینا دو آن الیپنک، وخت تون اوار اوار تینا کاریم تے کینک، ننا مصروفیات آک ہم کہ ارے کچ اٹی مریرہ، نن اسہ ایلو ءِ کہ ارے جوانی اٹی وخت ہم تننگ کننگ کینہ، اسہ گچینو کہ ارے زند اس ہم کہ ارے نن تیر کننگ کینہ۔